خبر شامل کرتے ہیں۔ بلوچستان کے شہر تربت میں بالی کرکٹ اسٹیڈیم، تربت کے ماڈل سٹی پروجیکٹ کے ڈپٹی پی ڈی بالکنی یعنی اسٹیج کے بالکل ساتھ واٹر بورڈ لگا رہے ہیں۔ اس پر بلوچستان کرکٹ بورڈ کے ممبر شاد دوست دشتی نے کہا کہ کرکٹ اسٹیڈیم کے بالکنی یعنی اسٹیج کے ساتھ بورڈ لگانے سے مہمان اور شائقین ڈسٹرب ہوں گے، اس لیے پروجیکٹ پی ڈی اور ڈی سی معاملے کو سمجھ کر یہاں بورڈ لگانے کا عمل روک کر کسی دوسری جگہ پر لگایا جائے۔ انہوں نے کہا، بور کہ جنگ بوگا ایں، اے غیر قانونی جنگ بوگا ایں، ایشی توکا مئے ہچ انوالومنٹ نہیں، تو گندگا اے ایشی توکا مئے پاولین ایں۔ اور ادا مئے کشا پلیئر وارم اپ میچ کناں، ادا مئے گیسٹ ننداں، بلے ادا سٹی پروجیکٹ منمانی اور کمشنر صاحب ایں وتی من، حالانکہ ما اشان گوشتا ما شمارا دگہ لوکیشن ہی دیاں، لوکیشن دیما بھی ہستیں، شما ہمودا بکنے، بلے وتی فائدہ واسطہ کہ اودا زیادہ پائپ لائن خرچ بھی مئے گراؤنڈ خراب کنگا۔ ای گراؤنڈ بارہ من ترا گوشگ لوٹاں کہ 4 سال ساری ادا پارک کی جوڑ کنگا بوتگاں۔ ما ادا فائٹ کتا، مئے پلیئراں فائٹ کتا کہ ادا گراؤنڈ نیست، تربت توکا گراؤنڈ کمی ایں، مئے کرا ادا یوتھ کرکٹ باز آں، کلب کرکٹ 30 تقریباً کلب آں۔ مارا گراؤنڈ، شما مارا گراؤنڈ بدی، اگر نہ دیئے مئے گراؤنڈ مبرے۔ نوں ما ہائی کورٹ ءَ شتگیں، ہائی کورٹ ءَ ما کیس کٹتا، 4 سال ساری ہائی کورٹ ءَ ادا حکم داتا کہ بھی ایشانی گراؤنڈ ءَ کار مدارے۔ اور ہائی کورٹ ءِ ججمنٹ بھی منی کرا ہستیں، آئی توکا لکھتا کہ گراؤنڈ توکا ہچ تجاوزات یا تعمیرات کنگ مبی، ایشانی گراؤنڈ ڈسٹرب کنگ، بلے یا روچے ما ادا کائیں، ادا بورڈ جنگ بوگا، ما شتگیں گوشتا بھی ادا ما شمارا دگہ اسپیس ہی دیئیں، دگہ اسپیس بھی جنیں، ادا مئے گراؤنڈ خراب بھی، مارا گراؤنڈ مدیے، ما شمئے کرا دگہ ہچ نہ لوٹیں، نہ ما دگہ گراؤنڈ لوٹیں، نہ دگہ زرے لوٹیں، نہ دگہ ٹورنامنٹ، ما وتی مدد آپ ہرچی کنگا ایں، تربت توکا کنگا ایں۔ بلے مئے گراؤنڈ ءَ مبرے کہ مئے نوجوان نسلاں ادا کاں لیب کناں۔ اگاں ادا گراؤنڈ مباں، آ غلطیں کار یا دگہ سماجی برائی توکا ملوث باں، دگہ سلیں کار یا ملوث باں۔ مئے کوشش ہمیت کہ ادا ٹورنامنٹ بھی بی، مئے پلیئر انگیج بہ باں اور وتی پرفارمنس ءَ دیما پیش بھی دیاں، وتی ہرچی کہ نوجوان نسل یا توکا ٹیلنٹ ہستے دیما بھی ہے۔ بلے بدقسمتی ءَ ادا مارا تنگ کنگ بوگا ایں، ادا مارا بور جنگ بوگا ایں، ادا بورا تو گندگا اے۔ بورے توکا مئے پلیئر ڈسٹرب باں، مئے گیسٹ ڈسٹرب باں، مئے وی آئی پی ادا مئے ٹورنامنٹ باں، بلائیں بلائیں ایونٹ باں۔ نوں ما چون بکنیں ادا مئے پلیئر وارم اپ کناں، بلے ما گپ جتا دیما، مئے گپ ءَ ہچ گوشدارگ نہ بوگا ایں۔ چہ توکا کمشنر صاحب ایں، پی ڈی ایں سٹی پروجیکٹ اور سٹی پروجیکٹ والانی مالی بھگت ءَ گوں، اودا غلط برنگ گائیڈ کتا کمشنر ءَ، چون بورڈ جنگ بوگا ایں۔ انشاءاللہ ما ایشی واسطہ ہائی کورٹ ءَ روگا ایں، ما ہائی کورٹ ءِ دروازگ ءَ کٹکھٹائیں کہ مئے گراؤنڈ ڈسٹرب بوگا ایں۔ مئے گراؤنڈ ءَ بہ بچاری نی۔ ما اشان ءَ چہ ہچ امید نہ گنداں، چاہے سٹی پروجیکٹ بہ بی، چاہے کمشنر بہ بی، آن ہچ اسپورٹ گوما دلچسپی نے۔ ما یک دو چکر ءَ بھی کمشنر کرا رستگاں، آئی توکا ہچ دلچسپی نے۔ ما گوں ریکویسٹ کنیں اعلیٰ اداراں، اسپورٹ ڈپارٹمنٹ ءَ کہ مئے دگہ اچی ادارہ ہستاں، مئے اسپورٹ ءَ ہر ٹائم تعاون کنگا، آنی گوما ریکویسٹ ایں بھی مئے گراؤنڈ ءَ بہ بچارینا، ادا بور جنگ مبی کہ مئے گراؤنڈ باز ڈسٹرب بی، ادا گراؤنڈ تربت ءِ توکا کمی ایں، یک دو گراؤنڈ آں، اے گراؤنڈ کہ رواں مئے نوجوان غلطیں کارانی نیمگا رواں۔ شاہ دوست دشتی نے کہا کہ مجبوراً واٹر بور کے خلاف عدالت میں پٹیشن دائر کرا دی ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔